ادي، ادي مون کي بچاء. ڇو؟ توکي ڀلا ڇو بچايان؟ تنهنجي پويان ڪي ڌاڙيل لڳا آهن ڇا؟ مان شادي ڪرڻ نٿي چاهيان ادي. ڇا؟ اسان ته تنهنجي شادي ڪرائي رهنداسي. اهو ناممڪن آ. اهو قهر آ ادي. اهو ٿي نٿو سگهي. ادي خدا کي مڃو. منهنجي حال تي ڪجهه رحم ڪيو. مان توهان کي ڪيئن سمجهايان مان اها شادي نٿي ڪري سگهان ادي ۽ ان وارث سان ان وارث سان ته بلڪل به نه ادي منهنجي خطائن کي نه ڏس ڏس تون منهنجي ڀيڻ آهين ڀينر ته ڀيڻ جي ڳالهه سمجهنديون آهن منهنجي ڳالهه سمجهه ادي ڀيڻ مون کي بچاء مان شادي اها نه ٿي ڪري سگهان. تنهنجي لاء ڀلا ڪو آسمان مان ملائڪ لهي ايندو يا ڪو يمن جو شهزادو ايندو؟ چپ چاپ ڪري شادي ڪري رواني ٿي وڃ، نه ته ادا پروء کان اهڙو سٽڪو ڏيارائينديسانء، سڄي زندگي ياد ڪندينء. مان ڪيئن ٻڌايان توکي، مان توکي ڪيئن سمجهايان، ڇا ڪيان؟ ادي منهنجي ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪر.